تی با قصه اگه تی پود که اگه می پیش تا اول تی بار تی موچوگه تیار بیر آش کن باگان سال گیر سوی تپوز گیر آش ته یه سیده کوچی را نزور چور هی سغریب اکدم رات ہوتے شکر ڈبو مگه بار مزه یای اول تی به منو دویم تی ارویا شرکت پیش تیما اماسوم تیر میشکا می گیشوگه کوشش کرانش برای پرشلی چوی دریر چور هی ما کس بار مزان تو شیرتی با بیور منو یا کیر می چور هی تیما ازمیدار می شامپو در شپونش می پشی خوشو چیرتی با فقر سمنو یا تسیلی کا دنوا چور هیش تیما مسویتی با بار هاو گیر میلی رو پادید او می پان پا بار جای جو تو جوی تمام تیب دی را مجوشت